ישראל, ברכה קשה, שבשמיים שיתשבתנו, שלום בינינו, שלווה בארמונותינו, קראתי בכל לב ענני אדוני חוקיך אצור. الحمد لله احنا في دابا خرجنا من الكيبو، هو le grand pardon ديالنا، هو النهار كبير ديالنا اللي احنا تنسليو من البارح في الليل واحنا صايمين وتنسليو وصلينا على سيدنا وعلى المغاربه، اخواننا المغاربه، ولا الناس اللي تفاو في الزنزان، ولا الناس دي عندهم مشاكل من الزنزان. والحمد لله سلنا 5 مرات على سيدنا ولا المغرب، واحنا كل عام تنجيو هنا. اليوم كنا هنا 500 مغاربه ديال برا دي جاو يكونوا هنا ويعملوا ويدوجوا معنا كيبو. انتينا تعرف هذا ماشي العام الاول دوما هنا، وكل عام تيجيو هنا وتيجيو يسليو هنا في المغرب، تيسليو على سيدنا وتيسليو على الدوله المغربيه ولا الناس ديال المغرب. والحمد لله دوجنا صلاة مزيانه والصيام مزيان هنا، واحنا في السيمانه دي جايه داخلين للسكوت دي توا عيد تاني ديالنا، وهذا اللوك ديال السيمانه دي فات كان راس العام ديالنا. والحمد لله احنا في الصاد هو كله holiday ديال اليهود، واحنا تنعملوهم هنا في المغرب. هذا هو ال grand pardon ديالنا، احنا تنصوموا وتنسليو نهار كامل دي على الخوايج ما مزيانين دي عملنا، على الخوايج الخايبين دي عملنا، الله يعملنا pardon على داك الشيء. وهذا هو النهار الكبير ديالنا في العام، وتنسليو لسيدي ربي دي يعملنا pardon على الخوايج ما مزيانين دي عملنا.